بھی کم ہویا نہیں۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ جی، وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک ہو؟ اور صحتاں طبیعتاں کیسیاں نا؟ جی، شکر اللہ نا۔ اور سرکار، اس ایریے کدھر آئے ہو اج؟ پورے ایریے۔ شادی پر آیا جی۔ فی الحال بڑی بڑیاں شادیاں ہوئیاں۔ آئے کارا پر۔ کار اپنی رکھی ہے یا کسے نی پر آئے ہو؟ بس اپنی ہے جی۔ اچھا، کیا کوئی اج کل بکنگ وغیرہ جائی رہی ہے؟ کم کیسا جائی رہیا؟ ٹھیک ہے جی، شکر اللہ پاک نا، ویسے مہنگائی نا دور ہے، اتنی کوئی نہیں کوئی گل۔ کم کہنا۔ ویسے کیا کوئی اتھوں کم کاج تھوڑا۔ تھوڑا ہے۔ اچھا، ایئرپورٹ نے لگنے یا لگنے نارمل۔ کیا اج کل ایئرپورٹ نا جانا پیا کرایہ شرایہ؟ ایسے ہن بندے نے حساب پر ہے، کچھ نہ کچھ 15۔ ویسے جڑا شیڈول وغیرہ وہ کتنا؟ 17,000 نا، 18,000؟ 18,000۔ 18 نا؟ جی۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو کیا کوئی کم شم ٹھیک ہے نا؟ کم شم ٹھیک ہے؟ ہاں، شکر۔ نارمل جا۔ رستے وچ روکنے زیادہ تے نہیں؟ جدا کوئی تنگی کی نہ پے رہے؟ کچھ بھی نہیں نا۔ پچھیا تے کوئی نہ، اگے نہ پتہ۔ اتنا کیا کرایہ یار رکھیے تیرے تو؟ بندے نے حساب ہے، 4000، 1500 ہی ہے۔ پھر او فلماں لگا نکلیا، پھر جڑے۔ او ایک اور سی آپ، یہ بڑی مولوی۔ تو بن موڑا بھی جانا۔ معلوم آئے۔ اگ لا رہی ہے۔ یہ لاری اگ ہے تو ڈرائیور بند۔ بڑا ودھیا جی۔ بڑا مزہ آیا جی۔ پہلی دفعہ آیا جی اس علاقے۔ درجن ایریے، ماشاءاللہ۔ کیا صحیح انجوائے کری رہے ہو؟ زبردست۔ پچھلی تصویر تے کی نالے وچ پتھراں پہ کھلتا پیا۔ آئیو، آئیو، سکتی ہے۔ او بٹ صاحب اور مارو ہاں ذرا۔ او بٹ صاحب اور بٹ صاحب کیا حال ہے؟ اکھاں کھولی نا بٹ صاحب۔ اللہ۔ بیٹھے ہو؟ ہاں۔ کیا نے برائے ہو؟ اے اونٹھا پر۔ اونٹھا پر۔ ہاں۔ کیڑی جگہ کھلائے؟ او اوپر، او نواز شریف اتھے ایئرپورٹ بنایا سی، اتھے کھلائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، سمجھ گیا۔ آؤ، گڈی آئی گئی، صحیح ہے جی، بیٹھو۔ ٹھیک۔ تے چڑھنے رہو۔ اساں نہ بس جی، ٹھیک ہے۔ سیاست نے بارے کیا تساں آخنے ہو جی؟ سیاست نے بارے جی یہ جس کرسی پہ تساں بیٹھے ہو نا، اس نا رولا۔ بس، یہ رولا ہی سر۔ سمجھی گیا، بالکل سمجھی۔ رولا رضائی نا۔ رضائی نا یا کرسی نا؟ کرسی پر اتنا بہنا سی، رضائی اپر ہوسی تاں، نہیں تاں سردی لگسی۔ سمجھی گیا جی، سمجھی گیا۔ سمجھی گیا، ادھر تک ہی پوچھو میری گل۔ جاساں، جاساں جی، ہونا۔ پھر گڈی جلی ہے نا۔ چلو جی، بند۔ علی صاحب، جی نا۔ چاچا بھتریا بول۔ اذان صاحب، کیا حال ہے سونا؟ ولو۔ وہ بولی اڑو نا۔ کیا پوچھنا؟ رفاقت صاحب، جینے جگنے ہو؟ شکر، جینے۔ فٹے ہو؟ کیا کم شم کرنے ہو ساں؟ سرکار، میں اج کل پیزے پر ہونا، کنیلی۔ کنیلی پیزے پر ہونے ہو؟ جی۔ کم شم کیسا ہے سارے؟ الحمدللہ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جی۔ تساں کارخانے وچ اتھے اندر ہونے ہو یا ڈلیوری بوائے ہو؟ میں ڈلیوری پر ہاں۔ ٹھیک۔ کیا کوئی ریٹ ہے جی ڈلیوری نا؟ اندر بھی تکنے سننے جائی سے سیکھنے نا۔ شہزاد صاحب پچھی رہے ہیں، بھائی ڈلیوری وغیرہ کرنی ہو تو اس نے چارج ہونے نے یا اس دا پیزے وچ ہی ہے؟ 3 کلومیٹر فری ہے۔ اچھا، 3 کلومیٹر۔ جی۔ رڑا تک فری ہے۔ اس تے اگے پھر سر چارج ہے۔ یہ سب گھر منگا رڑا تے پھر؟ فری ہے۔ فری۔ تھوڑا فری دیسو۔ فری دیسو۔ 3 کلومیٹر ہوسی تے کنیلی تو کتنا؟ 2، 2۔ 2 کلومیٹر ہے۔ تے جڑے پیسے نے کیا کوئی ریٹ لائے جڑا پیزا؟ مختلف ریٹ ہیں جی، سمال میڈیم۔ سمال کیا ریٹ ہے؟ 400۔ میڈیم۔ تے میڈیم؟ میڈیم 650۔ لارج؟ 900۔ ایکسٹرا؟ 11.5۔ ٹھیک ہے، تے یہ ڈیل ہے، وہ ڈیل کتنے نی ہے سنی کوئی؟ ڈیل مختلف نی، 1000 روپے نی ہے، 2100 نی ہے، 2000 نی ہے، 950۔ 2100 والی یہ ڈیل آئی ہے، 1000 روپے دی، اس نے کیا کوئی رکھے؟ اس نے جی 1000 ہی دیا، اس نے میڈیم پیزا ہی، تے دو برگر۔ اچھا۔ تے فرائز ہوئی ہے، تے ایک ڈرنک۔ ڈرنک کیڑی رکھنے؟ وہ جڑی مرضی ہوئے۔ جی، تساں آکھو۔ ہاف لیٹر ہونی ہے یا 1.5 لیٹر ہونی ہے؟ لیٹر ہونی ہے، 1.5 لیٹر، 2 لیٹر۔ اے او جسی اساں اپنی زبانی چوڑیاں آخنے، اسے تساں کہہ آخنے ہو؟ ونگزاں؟ ہاں، ونگز۔ ونگزاں۔ تے او وی نال ہی اس پیزے نے۔ او فرائز اس کے لمے لمے جیہڑے آلو جے نا، کیا آخنے نا؟ ہاں، آلو تو ہر بندہ بنائی دینا۔ آخر تو نہیں، اساں ضرور آخنے نا، تم وہ ہے۔ نہیں جی، سب پتہ نہیں ہے، پولے پولے کری انہیں نا۔ اچھا، میں اس بہو پیزے نے بارے وچ فل انہاں تیار شیار کیتا ہوا ہے۔ کتنا انہاں نا خرچہ وغیرہ آئی گیا ہوسی؟ تقریباً خرچہ انہاں نا آئی گیا 13، 14 لاکھ۔ ساری سیٹنگ۔ 13، 14 آئی جانا نا، کیونکہ اے مشیناں اندازاً او سن 4 لاکھ نیاں۔ تے تو ہی گڈی بیچی پیزا کھولی گئی۔ ٹھیک ہے نا؟ باقی بلڈنگ جے مالک انہاں نے، انہاں بنائی دتی ہے، انہاں اندر خالی سیٹنگ شیٹنگ لائی ہے، مشیناں آندیاں نے۔ اچھا، ساری فٹنگ فٹنگ، سیلنگ، رنگ روغن سب کچھ انہاں ویسی ہوراں کیتا ہوا ہے۔ ہاں، ویسی۔ ٹھیک، سمجھی گیا۔ روزانہ سیل وغیرہ ہوئی جانی ہے ماشاءاللہ، 30، 40 ہزار ہوئی جانی ہے اتنی یا؟ اتنی ہوئی جانی ہے نارمل۔ فرینڈ پیزے والے تو کون جی 2، 2.5 لاکھ روپیہ کرنا ہے۔ وہ فرینڈ ایک مشہور ہے، پرانا ہونا ہے، یہ 2 مہینے ہوئے کھولے۔ اچھا، 2 مہینے سو 30 ہزار کمائی کیندا؟ 30 ہزار نہیں، وہ روزانہ سیل نا میں بانا پیا۔ ڈیلی سیل جیڑی؟ ڈیلی سیل ہے۔ ڈیلی نہیں بانا۔ اچھا۔ اے جیڑی تساں فرینڈ پیزا تے کوئی عید الفطر پر کھولیا سی نا، جی۔ افتتاح ہویا سی، اے مڑا ساڑا برجونے نا سی احسان۔ ہاں، اس نال افتتاح وغیرہ کرایا سی، ہیں؟ وہ ٹھیک ہے نا، اچھے ہوندے۔ ٹھیک ہے، زبردست ہے۔ تے اے ماڑا کزن ہے جیڑا، ٹھیک ہے، کم شم کرنا ہوئے۔ ہاں، ٹھیک۔ اور بھی نال کوئی کاریگر ہے یا؟ ہے مڑا ایک۔ کزن سو ناں کو تے کوئی نہیں، کزن ہی ہے صرف۔ ثقلین ناں سی۔ اچھا۔ ہاں جی۔ ثقلین سلمان ہی ہے، ثقلین اور کچھ؟ ثقلین سلیمان۔ اچھا، ابے اس نا ناں سلمان ہے۔ اور سناؤ، تساں ابو نا کیا حال ہے؟ ٹھیک ہے جی، شکر اللہ۔ اڑے دڑے وے نے۔ ہاں، بہترین دعا ہے۔ سیاست ہن ادھر الوداع ہوئی گیا نہیں ہاں؟ سیاست لگی ہے جی، سیاست ختم ہوئی سکنی ہے؟ جی۔